ارے مطلبی دا جہان خنان صفا کس نہ افق بیان خنان ارے مطلبی دا جہان خنان صفا کس نہ افق بیان خنان صفا کس نہ افق بیان خنان یقین اس کرے سن امو بے یقین ماس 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 کنے ہچ یقین مفگمان خنان صفا کس نہ افق بیان خنان ارے مطلبی دا جہان خنان صفا کس نہ افق بیان خنان ارے مطلبی دا جہان خنان صفا کس نہ افق بیان خنان صفا کس نہ افق بیان خنان بدل مس زمانہ بدل قول مساک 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 ہمیں مستنعف زبان خنان صفا کس نہ افق بیان خنان ارے مطلبی دا جہان خنان صفا کس نہ افق بیان خنان ارے مطلبی دا جہان خنان صفا کس نہ افق بیان خنان صفا کس نہ افق بیان خنان صرف پیسکن مسن الرشتغا کل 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 غریبی نہ ہر جا شغان خنان صفا کس نہ افق بیان خنان ارے مطلبی دا جہان خنان صفا کس نہ افق بیان خنان ارے مطلبی دا جہان خنان صفا کس نہ افق بیان خنان صفا کس نہ افق بیان خنان سزا تیرے بے بس غریبات ناحق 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 کشارت تینا حکمران خنان صفا کس نہ افق بیان خنان ارے مطلبی دا جہان خنان صفا کس نہ افق بیان خنان ارے مطلبی دا جہان خنان صفا کس نہ افق بیان خنان صفا کس نہ افق بیان خنان لفظ تے قدر افلیاقت توحیدی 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 بیان درد کرو کا تران خنان صفا کس نہ افق بیان خنان ارے مطلبی دا جہان خنان صفا کس نہ افق بیان خنان ارے مطلبی دا جہان خنان صفا کس نہ افق بیان خنان صفا کس نہ افق بیان خنان دا نظمہ کرکٹ مریرا آواز ٹی عبدالرحیم ساجدنا والیم نمبر 8 ترتیب استاذ محترم مولوی عبداللہ صابر سلیکشن حافظ لیاقت احمد توحیدی فرمائش حافظ نذیر احمد عاجز تعاون علم کفایت ندیم دعا گو استاد سلام صابر ننا محفل نہ مہمان نعت خوان حافظ منظور احمد صدیقی ریکارڈنگ الخیر خواہ اسٹوڈیو کوئٹہ پیشکش گدان پروڈکشن کوئٹہ رابطہ نمبر 03311442232